بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك ئۇستازلار، ھەمشەرىلەر، ھەممەيلەننىڭكى بۇ ئاخشىمى خەيرلىك بولسۇن. جانابى ئاللا ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن قۇشاتقان بىر مەجلىسكە ئايلاندۇرۇپ بەرسۇن. جانابى ئاللا ھەممەيلەننىڭكى گۇناھىنى ئەپۇ قىلسۇن، مەغپىرەت قىلسۇن. ئەۋەت، بۈگۈن بىز شەرقىي تۈركىستاندا 1900لاردىن كېيىن تا 1800-يىللارغىچە بولغان ئارىلىقتا شەرقىي تۈركىستان خەلقىگە ئىسلامىي ۋە سىياسىي جەھەتتىن تەسىر كۆرسەتكەن ئۇستازلىرىمىزدىن ئابدۇلھەمىدخان مەخسۇم، ئابدۇلھەمىد راشىدىن ھەققىدە ئۇنىڭكى ھاياتى، ئىلمىي پائالىيىتى ۋە يازغان ئەسەرلىرى، بۇ ھەققىدە مەلۇمات بېرىپ ئۆتىمەن. ئابدۇلھەمىدخان مەخسۇم راشىدىن قاغىلىقتا تۇغۇلغان، راشىدىن مۇپتاجىم دېگەن كىشىنىڭكى ئوغلى. راشىدىن مۇپتاجىم. مۇپتاخاناجىم. راشىدىن مۇپتاخاناجىم قاغىلىقتا شەرئىي مەھكىمىنىڭكى مۇفتىسى بولاپ، 1925 تا 47-يىلغىچە، 48-يىلغىچە شەرقىي تۈركىستاندا قاغىلىقتا ناھايىتى جىق تەسىر كۆرسەتكەن چوڭ ئالىملاردىن بىرسى. ھۈسەيىنخان تەجەللىنىڭكى قاغىلىقتا تۇرۇپ قېلىشىغا ئالاھىدە تۈرتكىلىك رول ئوينىغان. يەكەندە قاپ قېلىش ياكى گۇمىدا قاپ قېلىش قاتارلىق جەھەتتە ھۈسەيىنخان تەجەللىگە، تەجەللى ھەزرىتىمگە ھەر تۈرلۈك تەكلىپلەر كەلگەن چاغدا، سىلى قاغىلىقتا قاپ قالسا دەپ، قاغىلىقتا ئاپ قالغان. شۇنىڭ بىلەن بىرگە، بولۇپمۇ 1980-يىللاردىن كېيىن نېمىدە، شەرقىي تۈركىستاندا، بولۇپمۇ دىنىي ساھەدە ناھايىتى چوڭ تەسىر كۆرسەتكەن نۇرغۇن تالىپ ئوقۇغۇچى يېتىشتۈرگەن ئابلىكىمخان مەخسۇم ھاجىمنىڭكى دادىسى ئابجېلىل داموللا ھاجىم بىلەن ساۋاقداش ئوقۇغان خانلىق مەدرىسىدە. 1936-يىلى ھەجگە بېرىپ، ئابجېلىل داموللا ھاجىم بىلەن قايتىپ كەلگەندىن كېيىن شىڭسەي، راشىدىن مۇپتاجىم، ئابجېلىل داموللا ھاجىم قاتارلىق، قەمەردىنخان مەخسۇم قاتارلىق شۇ 200گە يېقىن مۇشۇ خوتەن، گۇما، قاغىلىق، يەكەن، پوسكام، مۇشۇ قەشقەر قاتارلىق مۇشۇ يەردىن 200گە يېقىن ئالىم ئۆلىما كىشىنى ھېلىقى يىمىتنىڭ سىيى دېگەن يەردە قۇمغا كۆمۈپ شېھىت قىلىۋاتقان. شۇ راشىدىن مۇپتاجىمنىمۇ تۇتۇپ، شۇ ھېلىقى، ئاشۇنىڭ قاتارىدا ئېلىپ ماڭغان، ئۆيدىن ئېلىپ ماڭغان چاغدا ئىككى گۇندىباي. ئايالى شۇ 100 تىللا ئالتۇن، بىر ئاغماق ئاتنى ئىككى گۇندىپايغا بېرىپ، قويۇپ بېرىڭلار، بىكار ئاپارساڭلار، يەنە شۇ ھېچ سىلىگە پايدىسى بولمايدۇ. ما ئاتنى بېرەي، ئۇنىڭدىن كېيىن ما ئالتۇننىمۇ بېرەي، سىلى تاپالمىدۇق دەپ كېتىڭلار دەپ، شۇ يەردىن ئېلىۋالغان. شۇنىڭ بىلەن راشىدىن مۇپتاجىم ئۇ شىڭسەينىڭكى ئۇ نېمىسىدىن، قەتلىئامىدىن قۇتۇلۇپ قالغان. كېيىنكى مەزگىلدە راشىدىن مۇپتاجىم 1937-، 38-يىلى قاغىلىقتا قۇرۇلغان ئاقارتىش ئۇيۇشمىسىنىڭكى رەئىسى، يېتىملەر ۋەقپىنىڭكى رەئىسى قاتارلىق نۇرغۇن ۋەزىپىلەرنى ئۆتىگەن. ئەمدى شۇ ئابلىمىتخان مەخسۇم شۇ راشىدىن مۇپتاجىمنىڭكى ئوغلى. ئابلىمىتخان مەخسۇم 1924-يىلىنىسى تۇغۇلغان. تۇغۇلغاندىن كېيىن ئاساسەن شۇ قاغىلىقتا تەلىم-تەربىيە مەدرىسىدە، ئۆزىنىڭكى دادىسىدا، ئۇ ۋاقتىدىكى ياسىن ئانا ئاخۇن داموللام خەلپىتىملىدە دەرس ئوقۇغان. كېيىن بۇ شىڭسەينىڭكى ما يېڭىدىن ئاچقان ئاقارتىش ئۇيۇشمىسى مەكتەپلىرى ئېچىلغان چاغدا ئوغلىنى شۇ يېڭى مەكتەپكە ئوقۇشقا بېرىپ، كېيىن خوتەندىكى دارىل مۇئەللىمىنگە ئوقۇشقا ئېۋەتكەن. ئۇ يەردە 3 يىل، خوتەن دارىل مۇئەللىمىندە 3 يىل ئوقۇپ كېلىپ، ئابلىمىتخان مەخسۇم ئاساسەن ھېلىقى ئاتېئىست چۈشەنچىنى قوبۇل قىلىپ، شۇنىڭ بىلەن ھېلىقى قاغىلىقتا باشقا بىللە ئوقۇغان ساۋاقداشلىرى بىلەن بىرگە ئىسلام دىنىغا قارشى شېئىر يازىدىغان، ئىسلام دىنىغا قارشى ھەر خىل گەپلەرنى قىلىدىغان، زاتەن نامازمۇ ئوقۇمايدىغان مۇشۇنداق بىر ھالەت شەكىللەنگەندىن كېيىن، قاغىلىق خەلقى ئىچىدە بۇ ئابلىمىت راشىدىن ھېلىقى دەھرىي، دىنسىز بولۇپ كېتىپتۇ دەپ ناھايىتى قاتتىق غۇلغۇلا پەيدا قىلغان. دادىسى بىر قانچە قېتىم ئوغلىنى ناماز ئوقۇش، ئىسلام دىنى ھەققىدە قالايمىقان گەپ قىلماسلىق توغرىسىدا ئاگاھلاندۇرغان بولسىمۇ، راشىدىن نېمە، ئابلىمىتخان مەخسۇم ئوغلى، مەن ھېلىقى ئوقۇدۇم، بىلىم، ئىلىم ئادىمى مەن. مەن ئۇنداق ھېلىقى نېمىلىككە ئىشەنمەيمەن دەپ، شۇ دادىسى بىلەن تىركىشىپ، نەچچە قېتىم ئاخىرى ھېلىقى، ئاندا بولسا بىز مۇنازىرە قىلايلى. يەنى ئاللاھنىڭكى بار يوقلۇقى، ئىسلامنىڭ توغرا خاتالىقى توغرىسىدا. ئەگەر مېنى يەڭسىلە، مەن ئىسلامنى قوبۇل قىلاي. ئەگەر مەن سىلىنى يېڭىۋالسام، سىلى مۇفتى بولغاندىن كېيىن بۇ ئىسلام دىنىنىڭ خاتالىقى توغرىسىدا پەتىۋا چىقىرىپ، سىلى ئىسلامدىن يانسا دەپ مۇشۇنداق بىر تەكلىپنى ئوتتۇرىغا قويغان. قويغاندىن كېيىن، راشىدىن مۇفتى ھاجىم دادىسى، مەيلى، بوپتۇ، تامام، بىز مۇنازىرە ئېلىپ بارايلى دەپ، شۇنىڭ بىلەن شۇ 1940 نەچچىنچى يىللىرى ئوتتۇرىدا مۇنازىرە بولغان. يەنى بۇ ۋەقە ھېلىقى شۇ قاغىلىق، خوتەن، يەكەن، شۇ قاتارلىق بۇ رايوندا ناھايىتى قاتتىق ھېلىقى غۇلغۇلا قوزغاقلىق، ھەممە ئۆلىمالار، ئەھلى ئىلىم بىلىدىغان بىر ھادىسىگە، بىر مەسىلىگە ئايلىنىپ كېتىگلىك. ئەمدى شۇ يەردە دادىسى راشىدىن مۇفتى ھاجىم بىلەن ئوغلى ئابلىمىتخان مەخسۇم ئارىسىدىكى بۇ ئىسلام دىنىنىڭكى ھەق ياكى ھەق ئەمەسلىكى، ئاللاھنىڭ بار يوقلۇقى توغرىسىدىكى مۇنازىرە ھېلىقى پەقەت ئىككى دادا بالىنىڭلا ئارىسىدا ئەمەس، شۇ ۋاقتىدا شۇ قاغىلىقتا شېڭ شىسەي يېتىشتۈرگەن ۋە سوۋېت ئىتتىپاقىدىن ئەكەلگەن ئوقۇتقۇچىلار بۇلارغا دەرس بېرىپتىكەن. شۇ دەرس بەرگەن شۇ ئوقۇتقۇچىلارمۇ ھېلىقى ئاتېئىست، مۇشۇ نېمىدىن، ھېلىقى رۇسىيەدىن، سوۋېت ئىتتىپاقىدىن ئالغان شۇ چۈشەنچىنى شۇ شەرق نېمىدە، شۇ يەردە شۇ چۈشەنچىنى قوبۇل قىلىپ، ئەندى بىر نەرسىگە كەلگەن قاغىلىقتا بىر يەتتە-سەككىزگە يېقىن ئاشۇنداق چۈشەنچىدىكى كىشىلەر باركەن شۇ ۋاقىتتا. ئۇ، مەنمۇ ئۆزۈمنىڭ دوستۇمنى چاقىرىمەن، سىلىمۇ ئۆلىمالارنى چاقىرىلا، ئىككى تەرەپ بولاپ، ئاشۇ رەسمىي مۇنازىرىنىڭكى ئۇسۇل قائىدىسى ئاساسىدا مۇنازىرە ئېلىپ بارىمىز. سىلىمۇ دادىلىق تەختىدىن چۈشىلا، مەنمۇ بالىلىق تەختىدىن چۈشىمەن. ئىككىمىز ئوخشاش سەۋىيەدە تۇرۇپ مۇشۇنداق مۇنازىرە قىلىمىز، ئاچچىقلىنىش، ئۇ بۇ نېمە يوق. ئاشۇ دەلىل ئاساسىدا بولىدۇ دەپ، ھەتتا شۇ ۋاقىتلاردا بۇ ھېلىقى مۇنازىرىنىڭكى 7 كۈن، بىر ھەپتە داۋام قىلغانلىقى، بۇنى مېنىڭكى ھېلىقى دادام، ھېلىقى ئاپام شۇ ۋاقىتتا يېڭى كېلىن بولاپ كىرىپتىكەن. مۇشۇ ئەندە بىر ھادىسە بولغان، بىر ھەپتە مۇشۇنداق ناھايىتى چوڭ بىر ھېلىقى مۇنداق قىزدىرىشىپ، ھەتتا قوپۇشۇپ كەتكەن مۇنداق ئەھۋاللىرىمۇ بولغان دەپ بۇنى ھېكايە قىلىپ بېرەتتى. ئەمدى ئاخىرقى نەتىجىدە بولۇپمۇ مۇشۇ ھېلىقى ئاللاھنىڭكى بار يوقلۇقى، مۇشۇ مەسىلە ئۈستىدە شۇ بىزنىڭكى دادىسى راشىدىن مۇفتى ھاجىم مۇشۇ ئۇيقا، ھېلىقى روھ بارمۇ يوقمۇ مەسىلىگە كېلىپ، مۇشۇ روھ مەسىلىسىدە دەلىل كەلتۈرۈپ، مەسىلەن، ھېلىقى، ئەگەر روھنى سەن كۆرمەيسەن، كۆرمىسەڭمۇ بار دەيسەن، ئەمما لېكىن بۇنى تۇتقىلى بولمايدۇ. يەنى جانابى ئاللاھمۇ ئۇنىڭ قۇدرىتىنى، ئۇنىڭكى پۈتۈن ئەسەرلىرىنى كۆرەپ تۇرۇپ، ئاللاھنى بار دەيمىز. ئىنساننىڭ ھەرىكەت قىلغانغا قاراپ تۇرۇپ، روھنى بار دەيمىز. بۇ خۇددى ھېلىقى ئۇيقۇغا ئوخشايدۇ. ئۇيقۇدا سەن، مەسىلەن، ئۇخلاۋېتىپ، مەن پالانىنى كۆردۈم، پالانى يەرگە باردىم، ھەتتا بۇردا بۇ يەردىن 2-3 ئايلىق بىر مەساپىگە ئۇخلاۋېتىپ مەن بېرىپ كەلدىم دېسە، سېنى ھېچكىم يالغان گەپ قىلدىڭ دېيەلمەيدۇ، پەقەت سەن كۆرگەنلىكىڭ ئۈچۈن. بۇ يەردىكى مەسىلە شۇ روھنىڭكى شۇ ۋۇجۇدتىنمۇ چىقىپ، ئالەمدە ھەرىكەت قىلغانلىق قاتارلىق مۇشۇ شەكىلدە بارلىقىنى ھەر بىلىممۇ ھەممە نەرسە قوبۇل قىلىدۇ، يەنى بۇنىڭكى نېمىسىنى دەپ مۇشۇ ئاساستا ئاساسەن ئابدۇلھەمىدخان مەخسۇمنى قايىل قىپتىكەن شۇ ۋاقىتتا. قايىل بولغاندىن كېيىن، ئابدۇلھەمىدخان مەخسۇم تامام مەن قوبۇل قىلدىم دېگەندىن كېيىن، ئەمدى دادىسى توختاپتۇ، بۇ شەكىلدە بولمايدۇ دەپ، ئەمدى شۇ ھېلىقى تەھارەت ئالغۇزۇپ، غۇسۇل ئابدەست ئالغۇزۇپ، ئەمدى ئاشۇ چوڭ قاغىلىق چوڭ جامىدە، ئەنىڭدىن كېيىن ما بالام مانا ھېلىقى كوممۇنىست ئاتېئىست بولۇپ كەتكەنتى، ئەمدى ھازىر مانا مۇسۇلمان بولدى، ئۆزىنىڭ قانداق مۇسۇلمان بولغانلىقىنى دەپ بەرسۇن دەپ، شۇ يەردە ئەمدى خەلققە ئەمدى بىر چۈشەنچىگە كەلگەنلىكىنى، ئاخىرقى ھېسابتا قايىل بولغانلىقىنى قوبۇل قىلىپ، شۇنىڭ بىلەن بۈگۈندىن تارتىپ مەن ئارتۇق ھېلىقى مۇشۇ ئىسلامنى ئۆگىنىپ، مۇشۇ ئىسلام ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ، شۇ ۋاقىتتا شۇ ئابلىكىمخان مەخسۇم، ئابلىكىم مەخسۇم ھاجىم قاغىلىقتا تۇرۇۋاتقان ۋاقتى ئىكەن. ئەمدى دادىسى راشىدىن مۇپتى ھاجىم، ئابلىمىتخان مەخسۇم ئوغلى ۋە راشىد نېمىنى، ئابلىكىمخان مەخسۇم ھاجىمنى ئىككىيلەننى خانلىق مەدرىسىگە ئېۋەتكەن. ئېۋەتىپ، ئەن خانلىق مەدرىسىدە ئوقۇپ كېلىپ، كەلگەندىن كېيىن يەنە ئوخشاش شۇ ئاقارتىش ئۇيۇشمىسىدا، ئۇنىڭدىن كېيىن دادىسىنىڭ 47-يىلىنىسى شېڭ شىسەي ما قاغىلىقنى ھېلىقى ئازاد قىلىش ھەرىكىتىگە قېتىلىپتىكەن. شۇ ۋاقىتتا ۋە غۇلجىنى ئازاد قىلغان مىللىي ئارمىيە مۇشۇ تاشقورغان ئارقىلىق قاغىلىققا كېلىپ، قاغىلىقتىكى خىتايلارنى يوق قىلىش ھەرىكىتىدە راشىدى مۇپتى ھاجىم قاغىلىقنىڭكى نېمىسى بولغاندىن كېيىن مۇپتىسى. ئاشۇلارغا ياردەم قىلىپ، قورال ھەر قايسى جەھەتتىن قاغىلىقنى ئازاد قىلغاندىن كېيىن راشىدىن مۇپتى ھاجىم بىر ئاي قاغىلىقنىڭكى ھاكىمى بولاپ تۇرغان. ئەمدى بىر ئايدىن كېيىن ئەندىن بۇ يېڭىلىپ قېلىپ، خىتايلار تەكرار كېلىپ، ئەندىن راشىدىن مۇپتى ھاجىمنى شۇ ئىككى تامنىڭ ئارىسىغا، سېپىلگە، ئىككى تامنىڭ ئارىسىغا تىرىك كۆمۈۋېتىپتىكەن. كېيىن 1960 نەچچىنچى يىلنىسى ئۇ سېپىلنى يىققان چاغدا ئەشەدىن جەسىتى چىقىغلىق، يەنى شۇ ۋاقىت نېمىدە. ئەن دادىسى ۋاپات ئېتىپ كەتكەندىن كېيىن، ئەن ئابلىمىتخان مەخسۇم شۇ مەھكىمە شەرئىينىڭكى يەنە مۇفتىلىكىگە تەيىن قىلىغلىق، قوبۇل قىلىغلىق، تەيىن بولغلىق. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردىچۇ دېسە، ئەندى خىتايلار كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتلاردا ئابلىمىتخان مەخسۇمغا 1951-يىلنىسى مۇشۇ ئاپتونوم رايونلۇق سەھىيە مىنىستىرلىك ۋەزىپىسى تەكلىپ قىلىنغان چاغدا، چۈنكى بۇ ھېلىقى قاسىمجان قەمبىرى دېگەن كىشى بىلەن ناھايىتى قاتتىق يېقىنكەنتۇق، ئۇ قەشقەر ۋالىيسى. شۇ كىشى، مۇشۇ ئادەم نېمە بولسا، مۇشۇ بىر مىنىستىر بولسا ياخشى بولىدۇ دەپ، ئاشۇنداق بىر تەكلىپ كەلگەندىن كېيىن، ئابلىمىتخان مەخسۇم قوبۇل قىلاي دېسە، ئانىسى، سەن بۇنى قوبۇل قىلساڭ، مەن رازى بولمايمەن. سېنىڭ داداڭنىمۇ بۇ خىتاي جاللاتلىرى ئۆلتۈرۈۋەتتى. مۇ يەردە ئىنىلىرىڭ كىچىك، سەن مۇشۇ يەردە تۇرىسەن، مەن ئۇ يەرگە بارساڭ، مەن رازى بولمايمەن دەپ، ئۇ ۋەزىپىنى قوبۇل قىلماي، شۇ قاغىلىقتا قاپ قالغىلى. قاغىلىقتا قاپ قالغاندىن كېيىن، قاغىلىقتا سىياسىي كېڭەشنىڭكى رەئىسى، قەشقەر شۇ ۋاقىتلاردا، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىنىڭكى دائىمىي ئەزاسى قاتارلىق نۇرغۇن ۋەزىپىلەرنى ئاپتىكەن. ئېلىپ شۇ 1954-يىلنىسى ھەر نېمىدە، بۇ ئىچكىرىدە بىر يىغىن ئېچىلىپتىكەن. مۇشۇ يىغىنغا ئابلىمىتخان مەخسۇممۇ شۇ ھېلىقى ۋەكىل بولاپ بېرىپ، شۇ يەردە جۇ ئىنلەي بىلەن كۆرۈشەپ، كۆرۈشكەن شۇ مەجلىستە خىتايلارنىڭكى شەرقىي تۈركىستانغا مۇشۇ 3 يىل بىلەن 5 يىل ئارىسىدا گومىنداڭنى يوقىتىش ئۈچۈن كەلگەنلىكىنى ۋە گومىنداڭنى يوقىتىپ بولغاندىن كېيىن چىقىپ كېتىدىغانلىقىنى دېگەنلىكىنى، سۆز بەرگەنلىكىنى، بۇ يەرنىڭكى ئۆزىگە لايىق تېررىتورىيەسى، مىللەت، ھېلىقى بىر دۆلەت بولۇشقا توشىدىغان پۈتۈن شەرتلەر بولغانلىقىنى، ئۇنىڭ ئۈچۈن بۇ يەرنى ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانلىقلارغا ۋاكالەت بېرىپ، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل بولۇشىنى قوللاشنىڭ لازىملىقى توغرىسىدا گەپ قىلغاندىن كېيىن، ئەمدى ئابدۇلمۇتخان مەخسۇم بۇ يەردە بىر نەرسە دېمەي، بۇنى بىز مۇزاكىرە قىلىمىز دەپ، ھېلىقى شۇ نېمىگە، ئۈرۈمچىگە قايتىپ كەلگەندىن كېيىن، ئۈرۈمچىدە سەن نېمە پانتۈركىستكەنسەن دەپ، ئۇ يەردە قولغا ئېلىپ، قەشقەرگە ئاپىرىپ، 1958-يىلنىسى ئابدۇلمۇتخان مەخسۇمنى تۇتۇقلۇق، تۈرمىگە تاشلاغلىق. 59-يىلنىسى. بۇ ئارىدا قاغىلىقتا تۇرۇۋاتقان مەزگىلدە 1940، 51، 52، 53، مۇشۇ يىللاردا قاغىلىقتا قۇرئانى كەرىمنى باشتىن ئاخىرى چوڭ جامىدە تەپسىر قىپتىكەن. يەنى بۇنى شۇ ۋاقىتلاردىكى بەزى كىشىلەر، مەسىلەن، مەن بىر كىچىك چېغىمدا شۇ مەدرىسىدە ئوقۇۋېتىپ، بىر قۇم ئەكەلگىلى بىر يەرگە چىقتۇق، بىر يېزىغا. شۇ يەردە يېڭى قوغۇن پىشقان ۋاقتى ئىكەن، شۇ قوغۇننى بەرسۇن دەپ باردۇق. بارغاندىن كېيىن ئۇ كىشى قوغۇننى بەرگىلى ئۇنىمىدى. يېڭى تېخى ئەمدى چىلگە، بۇنى ئۈزسەم بولمايدۇ دەپ. ئۇ ئارىدا ئەمدى مېنى كۆرۈپ، «سىز كىمنىڭ بالىسى ئۇ بۇ؟» دېدى. مۇنداق، «ئاتاۋۇللاخان مەخسۇمنىڭكى بالىسى» دەپ دېگەندىن كېيىن، «قايسى ئاتاۋۇللاخان مەخسۇم؟» دەپ، ئەمدى ھېلىقى تاغامنى تونۇيدىكەن، شۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلغان شۇ نېمىگە قېتىلىپتىكەن ئۇ كىشى، شۇ جامىدە. ئۇنىڭدىن كېيىن بەك چوڭ ئالىمتى، قۇرئانى كەرىمنى مۇنداق تەپسىر قىلغان، بولۇپمۇ مۇشۇ ئىنسان مايمۇندىن بولغان دېگەن مۇشۇ سەپسەتىگە ھەتتا 3 ئاي مۇشۇنىڭ ئۈستىدە تەپسىر نېمە قىلغان، بىزگە چۈشەندۈرۈپ بەرگەن دەپ، ھەتتا قوغۇننىمۇ باكاغا بىزگە بېرىپ، شۇنداق بىر ۋەقە بولغانتى. ئۇنىڭدىن كېيىن شۇ نېمىدە، 1960، 70 نېمە يىللاردا، ئاساسەن شۇ ۋاقىتلاردا نۇرغۇن باشقا ئەھمەد زىيائىي قاتارلىق نۇرغۇن شۇ ۋاقىتتىكى مۇنەۋۋەر كىشىلەر بىلەن ئالاقە تۈزۈپ، سۆھبەت ئېلىپ بېرىپ، شۇ يەردە دەسلەپتە شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق تەشكىلاتىنى قۇرۇپتىكەن. شۇ ئابدۇلھەكىمخان. ئۇنى مەن دەي سىلەر. ئۇنى سىز دېسە، ئۇ سىياسىي جەھەتتە. ئۇنىڭدىن كېيىنكى ھاياتىدا، ئۇنىڭدىن كېيىن شۇ بەزى سىياسىي سەۋەبلەر بىلەن، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىگە بىر بىرلەشكەن دەۋلەتلەرگە بىر مەكتۇپ يېزىپتىكەن. ئىككىنچىسى، بۇ دۇنيا رابىتەتۇل ئالەمۇل ئىسلامىي دېگەن، بۇ يېڭى قۇرۇلغان چاغدا، 69-يىلنىسى. بۇ يەرگىمۇ ھېلىقى ئەزا بولاش ئاساسىدا بىر مەكتۇپ يېزىپتىكەنتۇق. ب د ت گە يازغان مەكتۇپنى شۇ ھېلىقى ئىنىسى ھەبىبۇللاخان مەخسۇم ھاجىم نېمىدە ئوقۇۋاتقان ۋاقىت، مۇشۇ بېيجىڭدا 54، 55، 56-يىللاردا شۇ ئىنىسى ئارقىلىق مىسىر كونسۇلى يېڭى قۇرۇلغان ۋاقتى ئىكەن نېمىدە، بېيجىڭدا. شۇ مىسىر كونسۇلىغا بېرىپ، مۇشۇنداق بىر مەكتۇپ بار، مۇشۇنى ب د ت غا بەرگەن بولساڭ دېگەندىن كېيىن، ئۇنى ب د ت غا بېرىگلىك، ب د ت دا خىتاينىڭكى نېمىسى يوق ئىكەن، ئۇنداق. دائىمىي نېمە، ئەزا ئەمەسكەن. ئۇ چاغدا تەيۋەن ئاساسىي دەۋلەت سۈپىتىدە باركەن، ئەمما ئۇنىڭكى ئىش بېجىرىش ئورنى باركەن. شۇنىڭ بىلەن ئۇ مەكتۇپنى ئەكېلىپ خىتايغا بەرگەندىن كېيىن، ئەنە خىتاي بۇنى كۆرۈپ، بۇنى كىم يازدى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئەندىن شۇ ئىنىسىنى، ھەبىبۇللاخان مەخسۇم ھاجىمنى شۇ بېيجىڭدا تەقىب قىلىپ، شۇنىڭ بىلەن ھەبىبۇللاخان مەخسۇم ھاجىمنىمۇ نېمىدىن، مەكتەپتىن ھەيدىۋېتىغلىق، شۇ ۋاقتىدا ئابلا روزى داموللا ھاجىم بىللە ئوقۇغلۇق شۇ نېمىدە. ئەمەت سالىھ. ئەمەت سالىھ قارا ھاجىم بىللە شۇ نېمىدە. ئۇنىڭدىن كېيىن ئەمدى شۇ 1969-يىلى بەزى سەۋەبلەر بىلەن بۇنى نېمە ياخشىراق بىلىدۇ ئابدۇقادىر ئانىكام. ئۇنىڭ ئۈچۈن مەن ئۇ قىسىملىرىغا كىرمەيمەن. 69 شۇ تۈرمىگە كىرىپ، تا 81-يىلغىچە تۈرمىدە تۇرۇقلۇق. شۇ جەرياندا ئەمدى بۇرۇنمۇ ھېلىقى يەتتە ھايات دېگەن كىتاب يېزىپتىكەن، نۇرغۇن بۇ كىشىنىڭكى يازغان ئەسەرلىرى بار. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم ئەسەرلەردىن بىرسى مۇشۇ ۋەتەن دېگەن بىر شېئىرلار توپلىمى بارتى. مەن بۇنى كۆرگەن، 500 كۇپلېتلىق ئاشۇ ۋەتەننىڭكى پۈتۈن ۋىلايەت، ناھىيە، يېزىلىرىنىڭ ھەممىسىنىڭكى ئالاھىدىلىكى ۋە شەرقىي تۈركىستاننىڭكى 7000 يىللىق تارىخىنى ناھايىتى ياخشى يېزىپ، مۇشۇ شېئىر شەكلىدە يېزىپ چىقىپتىكەنتۇق، ھېلىقى ئەدەبىيات شەكلىدە. بۇنىڭدا ھېلىقى كىچىك بالىلار ئوقۇسىمۇ مۇنداق ياخشى نېمە قىلالىسۇن دەپ، ھېلىقى، ھەتتا ھېلىقى ئانام نېمە قىلىپ بېرەتتى، مۇنداق دەپ بېرەتتى. تاراققا تۇرۇققۇ، جالاققا جۇلۇق، قاش قاپاق يورۇق، پۇت قول سۇنۇق دەپ ھېلىقى جەڭ مەيدانلىرىنى تەسۋىرلەپ، شۇ شەكىلدە شېئىر، ھەتتا ئۇيغۇرچە، خىتايچە ئارىلاشتۇرۇپ، مۇشۇ ناھايىتى شېئىرغا، ئەدەبىياتقا بەك ئۇستىكەنتۇق. ئۇ ھەقتە يازغان بىر مۇنچە ئەسەرلىرى بار ئۆزىنىڭكى ئىلمىي جەھەتتە. ئۇنىڭ سىرتىدا ئەرەبچە يازغان نېمىسى بار، شېئىرى، كىتابى بار. ئۇنىڭدىمۇ ئاساسەن شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقى ھەققىنى كۈيلەپ، يەنى ئازادلىقنىڭ، مۇستەقىللىقنىڭ، ھۆرلۈكنىڭكى، جىھادنىڭكى نەقەدەر مۇھىملىقى ھەققىدە يازغان نېمىلەر، شېئىرى بار، 303 كۇپلېتلىق ئابلىمىتخان مەخسۇمنىڭ. ئۇنىڭ سىرت يازغان يەنە بىر مۇنچە يەتتە ھايات دېگەن ئەسىرى بار. بۇنىڭدا ئاساسەن مۇشۇ 1967-يىلى شۇ قەشقەردە قۇرۇلغان دۇنيا مۇسۇلمانلار ئىتتىپاقى شەرقىي تۈركىستان شۆبىسى دەپ ئەھمەد زىيا ئېلى بىلەن بىللە بىر تەشكىلات قۇرۇپ، شۇ تەشكىلاتنىڭكى نىزامنامىسىنى يەتتە ھايات دەپ يېزىپ چىقىپ، بۇ يەتتە ھايات ئاساسەن شۇ تەشكىلاتقا ئەزا بولغان بارلىق ئەزالار ئوقۇش مەجبۇر قىلىنغان بىر كىتاب سۈپىتىدە تارقىتىلىپتىكەن. ۋە ھەتتا خوتەندىكى شۇ ئابلەتخان مەخسۇم ھاجىممۇ ئاشۇ كىتابنى كۆپەيتىپ قولدا تارقاتقان دەپ، شۇ 10 يىللىقمۇ، 11 يىللىقمۇ تۈرمىگە شۇنىڭدىن كىرىپ كېتىگلىك. بۇ، شۇ ۋاقىتلاردا بۇ كىتاب ناھايىتى جىق تارقىلىپتىكەن، ئەمما كېيىن ئۇ كىتابنىڭكى ئىز-دېرىكىنى ھېلىقى ئالالمىدۇق ئەمدى. بۇ قولامدىكى كىتاب شۇ ھېلىقى ئۆزىنىڭكى تۈرمىدە يازغان قاۋائىدى ئىسلامىيە دەپ، مۇسۇلماندارچىلىقنىڭكى قائىدە ئاساسلىرى دەپ يازغان كىتابى. بۇ بىر مۇقەددىمە، ئۈچ بۆلۈم، بىر خاتىمىدىن، 136 ماددىدىن، سوئال-جاۋابتىن تەشكىل تاپىدۇ. بۇنىڭدا ئاساسەن ھېلىقى بىر مۇسۇلماننىڭكى ئىماننى، ئىسلامنى قوبۇل قىلىشىدىن تارتىپ، ھېلىقى مۇئامىلات، ئىبادەت، ئېتىقاد، مۇئامىلات، مەكارىم ئەخلاق. مۇشۇنىڭكى ھەممىسى ناھايىتى ھېلىقى ئىلمىي، ناھايىتى چىرايلىق ئۇسلۇب شەكلىدە، ھېلىقى ياداسىمۇ ياداغىلى بولغۇدەك شەكىلدە ناھايىتى ھېلىقى ھەممە نەرسىنىڭكى ھېكمىتى. مەسىلەن، ئۆلۈم بىلەن ھېلىقى ھاياتنى بىر تۇتاش يارىتىشنىڭكى سەۋەبى نېمە دەپ، مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش ھەممە ھېلىقى مەسىلىلەرنى ناھايىتى ھېلىقى ھېكمەت پەلسەپىسى بىلەن ناھايىتى ئوبدان، ياخشى بىر شەكىلدە يازغان. ئۇنىڭدىن باشقا يەنە بىر مۇنچە شېئىر نېمىلىرى بارتتى. شۇ ۋاقىتتا ئابلىكىمخان مەخسۇم ھاجىمنىڭ ئىنىسى مەرھۇم ھامۇتخان مەخسۇم ھاجىم ئاجايىپ ئوقۇپ بېرەتتى يازغان نۇرغۇن شېئىرلىرىنى. دادامنىڭمۇ شۇ ئۆزىنىڭكى بىلگەن بەزى يېزىپ قالدۇرۇپ قويغان شۇ شېئىرلىرى، ئابلىمىتخان مەخسۇمنىڭكى يېزىپ قالدۇرۇپ قويغان شېئىرلىرىنى خاتىرىلەپ قويۇپتىكەن. مەن شۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، مەن بىلگەن بىر قانچە شېئىرنى بۇ كىتابنىڭ ئىچىگە كىرگۈزدۈم. شۇنىڭ بىلەن بىرگە، ئەينى ۋاقىتتا شۇ ئابلىكىمخان مەخسۇم بىلەن ئابلىمىتخان مەخسۇم بىللە مۇشۇ خىزمەت قىلغان ۋاقتىدا مۇشۇ مەۋلۇت ئوقۇش توغرىسىدا ھېلىقى ئەرەبچە، مەۋلۇدۇن نەبەۋىنى ئەرەبچە ئوقۇپ مۇنداق قىلغاندىن كېيىن، بىز بىر ئىسلاھات ئېلىپ بارىلى دەپ، مەۋلۇدى شېرىپنى ئۇيغۇرچە ناھايىتى چىرايلىق بىر شەكىلدە يېزىپتىكەنتۇق. ۋە ھەتتا بۇنى ئاشۇ نېمىلەردە بىللە ئوقۇپتىكەن. نېمە دەيمىز، شۇ مەۋلۇتتە. مەۋلۇتتە بىللە ئوقۇپتىكەن. بۇنىڭدا، بۇ مەۋلۇتتا، مەسىلەن، ئۇلۇغ بايرامىمىز كەلدى، رەسۇل ئەكرەم تۇغۇلغان كۈن، جاھالەت زۇلمىتى شۇڭغۇپ، ھىدايەتكە ئۇلانغان كۈن دەپ، ئاشۇ ناھايىتى چىرايلىق نېمە بىلەن ئوقۇيتتى. يەنە بىرسى، ئاتىڭدۇر سېنىڭ ئەسلىڭ مۇستافا، ئۇلۇغ مۇھەممەد، پۈتۈن دۇنياغا ئىسلام دىنىنىڭ نۇرىنى ساچىپ، بۈگۈنكى كۈندە دۇنياغا كەلدىڭ ئۇلۇغ مۇھەممەد، پۈتۈن دۇنياغا ئىسلام دىنىنىڭ نۇرىنى ساچىپ، بۈگۈنكى كۈندە دۇنيادىن كەتتىڭ ئۇلۇغ مۇھەممەد دەپ، بۇ ناھايىتى ئۇزۇن بۇ مەۋلۇت. ئۇنىڭدىن كېيىن بىر مۇناجاتى بار. بۇ مۇناجاتتا، دىلىمگە مەرىپەت نۇرى بىلەن بەرگىن سافا يا رەب. كامالۇ شەۋق بىلەن ئېيتاي داۋام ھەمدۇ سانا يا رەب. مۇھەببەت نۇرى بىلە مەھۋەيلە نەقشى ماسىۋاللاھنى. بولاي دەشتۇ فەنادا ۋەسلى پەيزىڭدىن بەقا يا رەب. سېنىڭ ئەھدىڭگە كامىل سىدق بىلە ئىمانى تەستىقىم. دىلىمنى قىلما ھەرگىز نۇرى ئىماندىن جۇدا يا رەب. ساڭا ئەرز ئەيلىدىم ئاجىزلىقىمنى خەستىھال بەندەڭ. كى قەلبىمگە داۋا بەر، جۈملە رەنجىمگە شىپا يا رەب. كەرىمى كارىسازۇ ھەم ھەكىمى چارىسازدۇرسەن. كى ھەر مۈشكۈل ئىشىمنى ئەيلە ئاسان دائىما يا رەب. نىجات قىل دىنۇ مىللەت يۇرتىمىزنى كۈفرى زۇلمەتتىن، ھاياتى مۇستەقىللىق نېمىتىڭدىن قىل ئاتا يا رەب. كەچۈرگىن ھەر گۇنايۇ ئۆتتى بىزدىن خاھى ئەجدادتىن، ئەسىرلەرگە سائادەت نۇرىدىن بەرگىن زىيا يا رەب. ئاسارەت بىلەن بولدى بۇ ۋەتەن گويا قەپەس يەڭلىق، قاچان بولغايمىز ئازاد باغىمىزدا خۇش ناۋا يا رەب. ئادا قىلساق ساڭا شۈكرانە ھۆرلۈك بەختى ئامەتكە، كى ھەر بىر ۋەدىمىزگە قىل نەسىپ تەۋفىق ۋاپا يا رەب. قارا يۈز ئەيلىمە ئىككى جاھاندا قىلمىغىل رەسۋا، مۇراد مەقسۇدىمىزدۇر ھەق ئىگەم سەندىن رىزا يا رەب. نە ئىمكاندۇر ساڭا لايىق ئەمەل بەندەڭ بەسى ئاجىز، كى ھەر نۇقسانىمىزنى ئەپۇ قىل بۇ ئىلتىجا يا رەب. ھىدايەت قىل ھەممە ئۈممەتنى ھەق يولغا ئۆزۈڭ ھادى، بىھەققى ھۆرمەتى دوستۇڭ مۇھەممەد مۇستافا يا رەب. كەرەم بىرلەن ئىجابەت قىل رىزائۇل ھەق مۇناجاتى، سېنى سۆيگەن يۈرەكتىن ئېيتىدۇ 100.000 دۇئا يا رەب. ئۇ رىزائۇل ھەق دېگىنى تەخەللۇسى ئابلىمىتخان مەخسۇمنىڭ. يەنە بىر نەتتە، ئالەمۇ ئادەمگە سىپا نۇرى مۇھەممەد مۇستافا، ئولمۇش تۈپەيلىڭدىن بىنا ئەرزۇ ساماۋاتى ئۇلا. ئەي خالىقۇ نۇرۇل بەشەر، مىراج ساڭا ئالىي سەپەر، قىلساڭ شاپائەتتىن نەزەر، نە خەۋپ ماڭا ئەي رەھناما. دەردىمگە دەۋۋارە زامان، رەنجىڭگە ئاۋۋارە ماكان، خىيلۇ مەلائىك پاسىبان، ھەردەم سالۇر رەقسۇ ساما دېگەن مۇشۇ شەكىلدە بىر قانچە نەت، مۇناجات ۋە نۇرغۇن شېئىرلىرى بار. مەن بۇ يەردە پەقەت مەن يۇقىرىدا بايان قىلىنغان نەرسىلەرنىڭكى، سۆزلەرنىڭكى ھەممىسى بۇ كىتابنىڭكى كىرىش قىسمى ھەم راشىدىن مۇپتى ھاجىمنىڭكى ھاياتى، ھەم ئابدۇلھەمىدخان مەخسۇمنىڭ ھاياتى، ئىش ئىزلىرى، پائالىيەتلىرى ھەققىدە مەلۇم تارىخىي مەلۇماتلارنى بەرگەن ئاساستا بۇ كىتابنى نەشر قىلدىم. قالغىنى مۇشۇ كىتابنىڭكى ئىچىدە ھەممىسى يېزىلغىلىق. ئەگەر باشقا مەلۇماتلار ھازىر تارقىتىلامدۇ يا؟ كىتاب بار مۇشۇ يەردە بىر كىتاب بار. يەنى ئەگەر ئوقۇشنى خالايدىغانلار بولسا، بىز بۇنى باستۇردۇق. بۇ كىتابنى ئىستىپادە ئەتسەك بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن سىياسىي نېمە، پائالىيەت، ئۆزىنىڭكى سىياسىي قىلغان نۇرغۇن شەرقىي تۈركىستاندا خىزمەتلىرى بار. بولۇپمۇ 1950-يىلدىن تارتىپ 80 تا تۈرمىدىن چىققىچە نۇرغۇن ئۆلىمالار بىلەن، نۇرغۇن ئەھلى ئىلمىلەر بىلەن ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نۇرغۇن مۇجادىلە قىلغىلىق. ئۇنىڭ ئۈچۈن مەن سۆزۈمنى بۇ يەردە توختىتىمەن، چۈنكى يەنە بىر سىياسىي ھاياتى ئاساسەن كۆپرەك، ئۇنىڭ ئۈچۈن ئابدۇقادىر ئاكام ئۇ توغرىدا گەپ قىلىپ بېرىدۇ. جانابى ئاللا بۇ ئۇستازىمىزنى ۋەتەندە ئىسلامنىڭكى ئىلاھىي كەلىمەتۇللا ئۈچۈن، ئىسلامنىڭ، مۇسۇلمانلارنىڭكى يۈكسىلىشى، شەرەپى ئۈچۈن ئۆزىنىڭكى ئىلمىي ھەر تۈرلۈك قابىلىيىتى بىلەن مۇجادىلە قىلغان بارلىق ئەھلى ئىلىم، ئۆلىما قېرىنداشلىرىمىزدىن، ئۇستازلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. جانابى ئاللا ماكانىنى جەننەت قىلسۇن. جانابى ئاللا بىزلەرنى ئۇلارنىڭ ئىزىدىن مېڭىپ، ھەق يولدا، سىراتى مۇستەقىمدە ماڭغىلى جانابى ئاللا ھەممەيلەننى نېسىپ ۋە مۇۋەپپەق قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مېنىڭ بىر سوئالىم بار. باياتىنقى بايانلىرىدىمۇ ئازراق يورۇغان بولدى. كۆپرەك ھاياتىي ئەسەرلىرى دېگەن. بۇ كىشىنىڭكى ئۆزىنىڭ مۇنداق پىكرىي ئىتتىجاھاتى، پىكىر جەھەتتىكى يۆنىلىشى. پىكىر. مەسىلەن، شۇ كېيىنكى دەۋرلەردە، مەسىلەن، خىلاپە ئىسلامىيەدىن كېيىن مەيدانغا كەلگەن ئىسلامىي گۈللىنىش ھەرىكەتلىرى ئاساسەن چوڭ جەھەتتىن بىر پىكرىي ئاگاھلىنىشنى ئۆزىگە مەنبە قىلىدۇ. ئىخۋانۇل مۇسلىمىن دەيدىغان بولساق، شەيخ تەجمىئۇل كەلىمە دېگەندىن ئىبارەت بىر چوڭ شوئارنى توۋلاپ، شۇ ئاساستا، ئۇنىڭدىن باشقا ھىزبى، ھىزبى ئاساسىدا مەۋجۇت كېلىۋاتقان يولدىن پەرقلىق شەكىلدە مەلۇم بىر تەرەپنى يۇقىرى كۆتۈرۈپ، شۇ ئاساستا ھەرىكەت باشلاپ ماڭىدۇ. شەيخ رەشىد رىزالىنىڭكى، ئەزھەرنىڭكى قەدىمكى يۆنىلىشىگە پەرقلىق شەكىلدە شەيخ مۇھەممەد ئەبدۇدىن ئالغان ئۇسلۇب بويىچە مۇنداق بىر ئىتتىجاھ شەكىللىنىدۇ ئىسلام دۇنياسىدا. بىزنىڭ دىيارىمىزدىكى شۇ چاغدىكى ئۆلىمالار، بۇ 40-يىل، 50-يىل، 60-يىل، 70-يىل، تاكى مۇشۇ 90-يىلغا قەدەر ھەتتا. 90-يىلنىڭدىن كېيىنكى ۋاقتىدا چوڭ جەھەتتىن بىر ئاتلاپ باشقا بىر سەكرەش بار. 90-يىلنىڭ كەينىدە. 90-يىلنىڭ ئالدىدىكى خانلىق مەدرەسە، شۇ چاغدىكى، ئەڭ شۇ چاغدىكى ھەرىكەتلەرگە يېتەكچىلىك قىلىۋاتقان ئىلىم ئادەملىرىگە، ئۆلىمالارنىڭكى ئالدىنقى سەپپىل ئەۋۋەلدە يېتەكچى ھالەتتە مېڭىۋاتقان كىشىلەرنىڭكى زېھنىيىتىدىكى پىكرىي ئىتتىجاھاتى، يەنى بۇلار ئەسلىيەتچىمىتى ياكى مەۋجۇت نەرسىنىڭ، مەلۇم بىر نەرسىنى بۇ تازا بولمىدى ياكى مىللەتنى، خەلقنى قۇتۇلدۇرالايدىغان ھەرىكەتچان بىر نەرسىگە سەۋەب بولالمىدى، بۇنى تاشلاپ قويۇپ، بىز پالانى نەرسىنى ئوبدانراق قىلىشىمىز لازىمتى. يەنى مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر غەۋغالار ئوتتۇرىدا بولغان تەرەپ بارمۇ؟ بۇ كىشىنىڭ زادى مۇھەررىك ئاساسى نېمە بولغان؟ ئاللا رازى بولسۇن. ئەسلىدە مۇشۇ كىتابنى ئەمدى مەن ھېلىقى تاغامنىڭ بولغاندىن كېيىن بەك ھېلىقى نېمە قىلمىدىم. بۇ ئانداق كىتاب، بۇنداق كىتاب دەپ ھېلىقى ماختىمىدىم. ئەسلىدە شۇ سىلى دېگەن مۇشۇ بۇلارنىڭكى پىكرىي چۈشەنچە، مەيلى ئابلىكىم خان مەخسۇم بولسۇن، مەيلى ئابلىمىت خان مەخسۇم، ئىككىسى ساۋاقداش. ۋە ئۇنىڭدىن باشقا شۇ قەشقەردىكى، خوتەندىكى خانلىق مەدرىسىدە ئوقۇغۇلۇق بولىمۇ؟ بۇنىڭكى پىكرىي چۈشەنچىسىگە قارىساق، بۇلار ئىسلامنىڭكى ئاشۇ ساغلام ئېتىقاد، ئىبادەت، ئەخلاق، مۇئامىلات جەھەتتە ساغلام ئىسلام ئېتىقادىغا، پىكرىگە ئۆزىگە خاس، ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭكى ئاشۇ 1000 يىلدىن بېرى ئاشۇ سىلسىلە شەكىلدە كەلگەن بۇرۇنقى ئۇستازلىرىنىڭ يولىنى ئەينەن تۇتۇپ كەلگەنلىكىنى، مەزھەپتە ھەنەفىي. ھەنەفىي، ئەقىدىدە ماتۇرىدىي، ھېلىقى ئەقىلنىمۇ ھېلىقى ۋەھيى بىلەن ئورتاق بىللە چۈشىنىپ ماڭىدىغان. يەنى ئەقىلنى ۋەھىينىڭ ئۈستىگە چىقارمايدىغان، ئەقىلنىمۇ بىكارغا ئىتتىرىپ قويمايدىغان، ئەقىلنى ۋەھىينىڭكى مىزانى قىلىپ، ھەر نەقەدەر ئەقىل ماندا توغرا دېگەن بولسىمۇ، بۇ ئىسلام، قۇرئان ۋەھىيگە قوبۇل، توغرا كېلەمدۇ، كەلمەمدۇ دەپ مۇشۇ ئاساستا ھەرىكەت قىلغان. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى مەسىلىنى سىرتتىكى ئۇ بۇ باشقا ھەر تۈرلۈك ھېلىقى پىكرىي ئېقىملارغا ئەمەس، ئۆزىنىڭكى مىللىي ئالاھىدىلىكىگە كۆرە شەكىللەندۈرگەن بىر ئىسلام چۈشەنچىسىگە ئىگە ئىكەنلىكىنى مەسىلەن، بۇ كىتابتىن بىز، مەسىلەن، كۆرۈۋالالايمىز. مەسىلەن، بۇنىڭكى خاتىمە قىسمىدا مەن ھېلىقى بۇنىڭ ئالدىدىكى مەيلى ئاللاھنىڭكى بىرلىكى، مەسىلەن، ئىمان مەسىلىلىرى، مەيلى ئىبادەت، مەسىلەن، ئىبادەتنىڭ قانداق، نامازنى قانداق ئوقۇيمىز قاتارلىق پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى ناھايىتى تەپسىلىي يېزىقلىق. مەسىلەن، مۇشۇ زاكاتنى نەگە ئىشلىتىش، مەسىلەن، جىھادقا ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ قاتارلىق ھەممە مەسىلە ناھايىتى قاتتىق، ھەتتا جىھاد دېگەن نېمە، بۇ ئىسلامنىڭ نېمىگە تاقابىل كېلىدۇ دەپ ناھايىتى قاتتىق نېمە يېزىقلىق بۇنى، شۇ چۈشەنچىسىنى. ئەڭ ئاخىرىدا مانا، ھەتتا مۇسۇلمانلارنىڭكى بولۇپمۇ ئاخىرقى مەزگىلىدە بەزى مەسىلىلەردە قانداق ھېلىقى يول تۇتۇش توغرىسىدا شۇ ۋاقتىدىكى ئاشۇ ئابلىكىم خان مەخسۇم ھاجىم، ئاشۇ ئەھمەد زىيائىي قاتارلىق مۇشۇ دۇنيا مۇسۇلمانلار ئىتتىپاقىنى قۇرغان ئىسلامنىڭكى سىياسىي جەھەتتىكى بۇ نېمىلىرى بولۇپ، پېشۋالىرى شۇ ۋاقىتتىكى. شۇنداق. ھە، بۇلارنىڭكى چۈشەنچىسى، مەسىلەن، مانا. ئىسلام ئىنسانپەرۋەرلىكى دېگەن نېمە؟ ئىسلام ۋەتەنپەرۋەرلىكى دېگەن نېمە؟ ۋە ئىسلام مىللەتپەرۋەرلىكى دېگەن نېمە؟ بۇلارنىڭ ئۆزئارا باغلىنىش مۇناسىۋىتى قانداق دەپ، بۇنىڭغا ناھايىتى ئىلمىي بىر قانچە نېمىدە ناھايىتى ياخشى بىر شەكىلدە جاۋاب بېرىلدى. يەنە بىر سوئالدا، ئىسلام شەرىئىتى ھەر بىر ئەھلى ئىسلامنىڭ مىللىي شەكىل، مىللىي ئۆرپ-ئادەت ۋە شەخسىي تۇرمۇش، كىيىم-كېچەك، چاچ-ساقال ۋە ئۆزىنىڭ كىشىلىك فورمىلىرىغا، ئادەتلىرىگە قانداق قارايدۇ دەپ، بۇنى ئاشۇ ناھايىتى ھېلىقى ئورتا ھال، يەنى پۈتۈنلەي ھېلىقى رەت قىلغانمۇ ئەمەس، قانداق كەيسى بولىدۇ دەپ، ئۆزىنىڭكى ئىسلامنىڭكى ئاشۇ ھېلىقى ھالال-ھاراملىق مەسىلىگە دىققەت قىلغان ئاساستا، ئۆزىنىڭ ئۆرپ-ئادەت، مىللىي ئەنئەنىلىرى شەكلىدە كىيىنىشنىڭكى مۇھىملىقىغا ناھايىتى ياخشى شەكىلدە جاۋاب بېرىگلىك. مەسىلەن، يەنە بىر سوئالدا ئىسلام ھەر بىر ئىسلام مىللىتىنىڭ ھەقىقىي ئىززەت ۋە ئىپتىخارى ۋە ھاياتىي كامالىتى نېمە بىلەن بولىدۇ؟ بۇنىڭ ئەكسىچە، ئۇنىڭ خارلىق، زاۋاللىق ۋە مۇنقەرزلىككە يۈز تۇتۇشى قايسى سەۋەبتىن بولىدۇ دەپ، مەسىلەن، بۇنىڭغىمۇ ناھايىتى ياخشى جاۋاب بېرىگلىك. يەنى ئەسلىدە بۇ كىتاب ھېلىقى 90-، 80- دەيلى، 80-يىلىدىن بۇرۇنقى شەرقىي تۈركىستان مۇسۇلمان ئالىم ئۆلىمالىرىنىڭكى زېھنىيىتىنى، پىكرىي چۈشەنچىسىنى يورۇتۇپ بېرىش نېمىسىدە ناھايىتى مۇھىم كىتابنىڭ بىرسى. چۈنكى بىزنىڭ ۋەتەندە 1950-يىللاردىن، يەنى نېمىنى، ھەتتا كېيىنكى ۋاقىتنىمۇ ئېلىپ ئېيتساق، بۇنىڭدىن بۇرۇنقى، مەسىلەن، ئابدۇقادىر داموللامنىڭكى يازغان ئەقائىدى زۇرۇرىيە، ئىباداتى ئىسلامىيە، ئۇنىڭدىكى شەمسىدىن داموللامنىڭكى مۇھىمماتۇ زەۋجەين دېگەن بىر قانچە كىتاب بار. ئۇنىڭدىن باشقا مۇنداق ھېلىقى ھەممە مەسىلىلەرگە ئېنىق جاۋاب بەرگەن بىر ھېلىقى ئۇيغۇرچە يېزىلغان بىر كىتاب يوق. ئەسلى بۇ كىتاب بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمان ئۆلىمالىرىمىزنىڭكى ئىسلامنى قانداق چۈشىنىش، ئىسلامنى ھاياتقا قانداق تەتبىقلاشتىكى پىكرىي ئاڭ چۈشەنچىسىنى تەتقىق قىلىشتا، ئۆگىنىشتە، بىلىشتە ئەڭ مۇھىم قايناق كىتابنىڭكى بىرسى بۇ. يەنى چۈنكى بۇ كىتاب تۈرمىدە يېزىلغلىق. 1978-يىلنىسى، 79-يىلنىسى ناھايىتى ئېغىر شارائىت ئاستىدا ھېلىقى قوي باقىدىغانغا قاپ قوياتتىكەن، ھەرقاچان توختىلىدۇ. شۇ چاغدا بىر ھېلىقى دېھقاندىن ھېلىقى بىر دەپتەر سېتىۋېلىپ، ئاشۇ دەپتەرگە يېزىپتىكەن مانا. ھېلىقى مەيەرگە قارىساڭلار، ھېلىقى مانا بۇ چاغدا قايسى يېزىق بار دېسە، يېڭى يېزىق ئىشلىتىدىغان ۋاقىت. ئاشۇ ۋاقىتتا مۇشۇ يېڭى يېزىق ئىشلىتىدىغانلار بۇنى ئوقۇپ پايدىلانسۇن دەپ ما شەكىلدە يېزىپتىكەن. شۇ چاغدا ھېلىقى ئۆزى يازالماي، ئۆزىنىڭ يازغان نېمىسى ما شەكىلدە، ئاشۇ باشقىلار ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. ئابدۇرېشىت ئەپەندىم شۇ چاغدا تۈرمىدە ياتقان، بەك يېقىنكەنتۇق. بۇنى ھېلىقى شۇ يېڭى يېزىققا نېمە قىپتىكەن، كۆچۈرۈپ. شۇ ۋاقىتتا شۇ تۈرمىدىن ياندۇرۇپ ئاچىققان كىتاب بۇ. مەندە ئەسلى نۇسخىسى بار. شۇ مەن يەنە چەت ئەلگە يېنىپ چىققان چاغدا ئاشۇ كىتابنى مەن ياندۇرۇپ ئاچىققانتىم. ئۇزۇن زامان قاپ قالدى، نەشر قىلالمىدىم. چۈنكى نەشر قىلىش ئۈچۈن مۇئەللىپنىڭكى ھاياتىي ئىش ئىزلىرىنى تونۇشتۇرۇشۇم لازىمتى. تونۇشتۇرۇش ئۈچۈن مەملىكەتكە بارالمىدىم. كېيىن تاغىسى چىققاندىن كېيىن، ئىنىسى، تاغام. ئۇنىڭدىن سوراپ، ئاندىن مۇشۇ شەكىلدە كىتابنى نەشر قىلدۇردۇم. ئەسلى بۇ كىتاب تام سىلى دېگەن بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىسلامىي چۈشەنچە، ئاڭ پىكىرلىرىنى تەتقىق قىلىشتا ئەڭ مۇھىم قايناق كىتابنىڭكى بىرسى. مۇمكىن قەدەر مەسىلەن، ھەممەيلەننىڭ مۇشۇ كىتابنى بىر ئوقۇپ چىقىشنى تەۋسىيە قىلىمەن. ھەقىقەتەن شۇ پۈتۈن ئېتىقاد، ئىبادەت، مۇئامىلات، مەكارىمى ئەخلاق، ئۇنىڭدىن كېيىن بىراز ئەۋۋەل دېگەندەك مۇشۇ ئىسلام ئىنسانپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك دېگەنگە ئوخشاش بەزى مۇشۇ تالاش-تارتىش بولغان مەسىلىلەرگە ناھايىتى ئەتراپلىق، ئىلمىي، ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن بىر شەكىلدە جاۋاب بېرىگلىك. بەلكى مېنىڭ تەخمىنىم، ئاشۇ يەتتە ھايات دېگەن ئەسەرمۇ مۇشۇ مەزمۇندا يېزىلغان بىر ئەسەر بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇ ۋاقىتتا ئاشۇ خوتەندىكى ئابلاتخان مەخسۇم ھاجىم، ئاشۇ چوڭ ئەھلى ئىلىم ھەممەيلەن شۇ كىتابنى كۆچۈرۈپ، شۇنى شۇ ھېلىقى ئەزا، پۈتۈن ئۆلىمالار شۇنى ئوقۇيدىغان بىر ھالەتكە كەپتىكەنتۇق. ئاللا رازى بولسۇن، يەنى بۇ كىتابنى تونۇشتۇرۇشقا ۋەسىلە بولدى.